والسلام على رسول الله صلى الله عليه وسلم. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أيها الأحبة الكرام، أهلا ومرحبا بكم في هذا اللقاء الذي نتدارس فيه كلام الله سبحانه عز وجل. Guyyaa har'aa suuraan nuti irraa qaraanu suuratu Annisaa, aayanni irraa qaraanu ammoo aayata 73 irraa qaraana jechuu, aayata 73 irraa qaraana. Aayata 73 irratti Rabbiin keenya subhaanahu azza wajal akki jedhu: طيب، يا أيها الناس، yaa ilma namaatiyoo. Khixaabni kuni licaammati almukallafiin, ilma namaa hundumaafi, licaammati almukallafiin, namuma hundaan jedha Rabbiin keenya subhaanahu azza wajal. Yaa ilma namaatiyoo, qad jaa'akum, dhugaa isinitti dhufee jira, burhaanun, ragaan qabatamaan, min rabbikum, ka Rabbii keeysanirraa tahe, wa anzalnaa ilaykum. Ustaaza, ayaa tokko san duratti dabartanii jirtan. فأما الذين آمنوا. طيب، طيب، darsii dabartirratti Nabiyyallaahi Ciisaa fi malaayikonni muqarrabtoonni illee gabroota Rabbii tahuu irraa hin ceem'an, isaanuu gabroota Rabbiiti, maaliif yoo ani gabricha Rabbiiti jedheen na harkatti ceem'itan ka jedhu, Rabbiin keenya Nabi Muhammad irratti aayata buusee akka inni kiristaana biyya Najraanirraa dhufe itti qara'u ajaje aayaa tanarratti. Ergana namni ibaadaa Rabbii irraa boone uf jaje, Rabbi guyyaa qiyaamaa walitti isaan qabee murtii itti godha ka jedhu erga dabarseeyyi. فأما الذين آمنوا، isaannan Allahan gooftaa tahuu, خالق الأرض والسماء, isa ibaadaa haqa godhatu tahuu amanan, Nabi Muhammadin rasuula tahuutti amanan, وعملوا الصالحات، isaannan akkasuma gaarii hojjatan. Saalihaanni asteetti waan gaggaarii ka shari'aan itti eemartu. فيوفيهم أجورهم، Rabbiin guutee isaanii galcha mindaa yookaa galata hojii isaanii, أي ثواب أعمالهم من غير أن ينقص منها شيئا أصلا، odoo wanni takka isaan irraa hin hir'anne dalagaa isaanii irraa galata isaanii galcha. فيوفيهم jedhe, tawfiyaa kanatuyyuu guutanii galchuufi waan inni dalage galata isii. ويزيدهم، isaanii dabala, Allaha من فضله، tola isaa irraa isaanii dabala. Sun maali? بتضعيفها أضعافا مضاعفة، dachaa isaanii godhuudhaan Rabbiin rahmata isaanii isaanii dabala. San qofaa miti, ما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر، kana isaanii kennuudhaan fadli ufii irraa Rabbiin isaanii dabala. وأما الذين استنكفوا، ammoo isaanan cibaadaa Rabbii irraa uftuulan, واستكبروا، ka boonan, فيعذبهم، Rabbiin isaan qixaaxa، عذابا شديدا. Adaaban aliimaa, adaaban aliiman, qixaaxii isaan laalessu ka laaluu isaa hagana jedhamee hin himamne, laaluu jabaa isaan laalessu Rabbi isaan qaxxaa. Sababa maaliitiif? Bisababi istinkaafihim wastikbaarihim. Walaa yajiduuna lahum, ufiif hin argatan, jarri sun ufiif hin argatan, waliyyan, fira isaanitti firoomee maslahaa waan isaanii qabu isaanii hojjatu, walaa nasiiraa, tumsaa isaanii tumsee qixaaxa Rabbii jalaa isaan baasullee hin argatanii. Warra badheetti hafe jechaa khasaarii. يعني لا يجدون وليا ولا نصيرا ينصرهم من بأسه تعالى وينجيهم من عذابه، فقطعة ربي إرى نجا إسام باسو هن أرقتني. يا أيها الناس، يا المنما، خطابني كن هذا لعامة المكلفين، نمو هنداف. يا المنما، قد جاءكم برهان من ربكم، إسنت دفجر برهان رقان قبتمان من ربكم، ربي كيسن الراته رقاق قبتما نبي محمد صلى الله عليه وسلم إرقما ربي تهورتك قجيلج. الله سبحانه عز وجل خالق الأرض والسماء جتشرتك قجيلج. البرهان بمعنى الحجة، والمراد به هنا محمد صلى الله عليه وسلم، لأن مهمته إقامة البرهان على إحقاق الحق وإبطال الباطل. نبي محمد برهان سيتباني، قد جاءكم برهان من ربكم، نبي محمد نبي محمد برهان ونجرمي في حق mirkaneessuu dhara ammootinuyyuu dirree baasuudhaan waan ergameef. Yookaan burhaan isteetti waqiila almuraadu bihi alqur'aanu aw almuraadu bihi almucjizaat, yookaan mucjizaa Rabbiin Nabi Muhammadii kenne itti baane martuu ittiin fassarameetiniin jira. طيب، وأنزلنا إليكم، إثن الرتبوفنيتنين جرّا نورا مبينا، نورا إفا، النور المراد به هنا القرآن الكريم. نورا ونجد في لأنه ينير الطريق للسالكين، لأنه ينير الطريق للسالكين، ور كرا إسا سينوف كرا إبسا كنافي نورا جدامي جتشا قرآن نورا جدامي. Akkuma argitan kana achi dura ayata sanniin dura inxiraafa yahudaa, inxiraafa munaafiqtoota, inxiraafa nasaaraa nu dubbateetiin jira. Ragaa isaan irratti dhaabee shubhaa isaan gooftaa jedhaniin hunda harkaa kuffisee ibxaala godhee ayaan kana nu himaatiniin dhufte. Erganaa ilma namaa hundaayyuu wanni hafe isiniin jiru Nabi Muhammaditti amanaa jecha. قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. يا أيها الناس جليل اللبيتلان، هذا نداء من الله للناس جميعا منذ نزول الآية إلى قيام الساعة. قاف آية تنبوت الراقبة حق قيا قياماتي للم نكوني إن آبت جتشا، إن آبت جتشا. كناف ربين يا أيها الناس حق قيا قياماتي تمن اللبا. قد جاءكم من الله، قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. يا سلام، قرآن أما استيتي نور إساتو يكرا نمك أجيلجا، لأنه جاء لهداية البشر وإخراجهم من الظلمات إلى النور، سماه سبحانه وتعالى نورا مبينا، إذ هو كالنور يضيء الطريق ويظهر الحق ويهدي إلى سبيل الخير والرشاد. كنافي نور جل أمجتشا، Kanaaf nuura jedhame. Tayyib. Aayaan tun amma nicmaa lama gurguddoo ta Rabbiin nuu tahe nuu ibsite. Nicmaa lama gurguddoo. Nicmaa maaliitii fi nicmaa tamii fi tami mee yaa shabaab? Gaafii. Mee nicmaan isiin nuu ibsite tamii fi tami? Maa jettan? Maa inni nicmaan Rabbi isinii tahe mee natti hima. Nicmaa lama dubbatte aayaan akka isin argitan. Ni'maan tokko ergamaa Rabbii nu ergu, tokko immoo Qur'aana nu buusu. Ahsanta, baarakallahu fiikum. Lamaan kana. Jazaakallahu khayraa. Ni'maa tana Rabbi eega nuuf kenne ilmi namaallee bakkuma lamatti qoodame. Fariiqun aamanuu bihi wa fariiqun kafaruu bihi. Garii warra itti amane. Warra itti amane Rabbiin addaan baasee nu dubbachuudhaaf deema. Warra itti kafara illee addaan baasee dubbachuudhaaf deema. Warra itti amane maal ta'a? فأما الذين آمنوا بالله واعتصموا به. إسان ربي أمنني رقومسني. تمام؟ واعتصموا به طاعة ربي ترك مرة. يعني هرك طاعة ربي تمرتشون جلنا كيسابهني، يعني من التردي في هاوية الضلال. جلنا كيستي دمأو إرى قجل ربي قبتني طاعة ربي تين ورقرتني حركة تمرتي يا ربي رقدن الآبي إيمان رقدن الآبي نزغات شيطانا إرى يا ربي نتيسي، يعني ور ربي إساني كرتي فسيدخلهم في رحمته. ربي إسان قل شتاء رحمة إسا كيس رحمن ربي كينا كثيرة بايئة يوفي ربي الدنياتي في آخرات اللي رحمة سيقولها دنياتي بتمكينهم في الأرض أكت ربي نقبرته حالة في مجيس. تمام؟ شأنيك الفسفور ربين سنركس سنسلفس بكركو سنداب رحمة سيقول بكينا تسين تمرتو بك بركة بك خيريت يو آخرة أمو جانة سيفكن فسيدخلهم في رحمتي رحمن ربي بل آله فسيدخلهم في رحمة منه وفضل تلا فضل يعني ما تفضل عليهم من علو القدر في الدنيا صدركا إساني الفولو دنيات جنة كيستي نعيمة يوكا تلا نعمة قرقدو سرب إساني فكنولا مما لا عين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر كان إساني كنولا ويهديهم ربي إسان قجيل إليه قرأ خراء فيتي ويهديهم إليه صراطا مستقيما إننسني صراطا مستقيم كتي هو الطريق الواضح الذي لا اعوجاج فيه ولا انحراف كجلن قرأ قرأنا مقون إسره جر جتشا أما تنسف مؤمن توتا تدنياتي في تآخرة أكاتا إسان منهج غاري استقامة قرار ربي رتتي قديد آبتا أدو إرى انحرافا تاني نو إفسات ننجرى ربين كينا سبحانه وتعالى ويهديهم إليه صراطا مستقيما قرار غاري تسان قديد جيدا يستفتونك أما قا آيان وان إسين شفتين لالا واي دبرتيتين جل قبدي واي دبرتيتين شفته يستفتونك سقافة قافي فتوادا يستفتونك يا أشرف الخلق محمد مال كيستي واي كلالا كيستي نما أدى العالم قل الله يفتيكم في الكلالة قل جدين يا أشرف الخلق الله يفتيكم ربين فتوى إسني قد كلالا كيستي كلالا جتشون نمكمي كلالا جتشون الذي لا ولد له ولا والده. Ilman qabu, abbaa haadhan qabu irraa dhumanii. Yookaan kalaalaa jechuun ma'anaan isaa ka gamaa gamanni irraa fuudhame jecha. Farciilleen asliilleen irraa ka fuudhamte. Yaa salaam. Namni tokko ka akkasii yoo du'e kalaalaatu du'e jedhan. Kalaalaa yaani lam yatruk waladan walaa waalidan. Wayta du'e ilmoon dhiifne, haadha abbaalleen hin jiru. Namni akkasii yoo du'e akkam ta'a? Namni akkasii yoo du'e akkam ta'a? Kana si gaafatan yaa ashraf al-khalq. Ati gaa isaaniif ifa baasii dubbii kana himiif jecha. Inni mur'uun halaka yoo namni tokko du'e laysa lahu waladun ka ilmoo hin qabne. Ilmoo dhiiraa yookaan ka dubartii kamiyyuu ilmoo jedhamee kan qabne yoo du'e. Walahu ukhtun ka obboleettii qabu. Walahu ukhtun falahaa nisfu maa tarak. Falahaa namichi isiisaniif nisfu walakkaa maa taraka waan inni dhiiseetuuyyuu isii taha. Fardiin fudhattee wanta achirraa hafe asabaan fudhatti firri isaa. Wahuwa yarithuhaa obboleessi garaa yarithuhaa uktiillee ni dhaala. Yoo ka isiin akkasitti akka isaa sanatti ka duutu taate obboleettiin suni innillee isii dhaala namichillee. In lam yakun lahaa walad yoo isiin ilmoon qabaatin dhiira tahee dubartii tahee. Fa'in kaanataa yoo dubartoonni sun tayan ithnatayni dubartii lama yookaan sanii ol falahuma thuluthaanii harka lama sadaffaa fudhatan mimmaa taraka waan namichi dhiiserraa. Wa in kaanuu yoo tayan warri karaa obbolummaatiin isa dhaalu ikhwatan obboleewwan rijaalan wa nisaa'a dhiiraatii fi dubartii yoo tayan warri isa dhaalu suni falidhakari ilma warra dhiiraatiif mithlu hazzil unsayayni qooda dubartoota lamaattu isaanii kennama qooda keessatti tarikaa. Tayyib. Haala kanaan qoodamaa jedhee lafa nuu ka'e aayaan. Wa in kaanu ikhwata rijaala wa nisaan falidhakari dhiirri mithlu hazzil unsayayni tokkochi akka haga dubartii lamaa fudhata. يبين الله لكم أن تضلوا يبين الله لكم ربين أدى إسني باس حال كلالا أحكام إسا شريعة كيستي أن تضلوا أكا إسن هنجل النيف أكا إسن هنجل النيف نمني يو وان حكمي اتين قد ولا ليجري وان براتين حكمي قد كناف إيغا سيبو دجلنا إرى أرقم كناف أن تضلوا أكا إسن هنجل النيف ربين murtee kana isinii dabarsee akka isin itti fayyadamtan isinii kaahe an tadillu wallaahu bikulli shay'in aliim rabbiin huma hundaa beekaadha. Kanaaf maslahaa waan isinii qabu manfa'aa waan isinii qabu addaan isinii baasee isinii himaa jedhe. تمت هذه السورة بعون الله وتيسيره. نسأل الله بمنه وفضله أن يمن علينا بالعلم النافع والعمل الصالح، ونسأله سبحانه عز وجل أن يرزقنا الإخلاص في الأقوال والأفعال. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. Guyyaa tokkoffaa ji'a hajjii barkum 1447 akka hijiraa nabii keenyaatti sallallahu alaihi wasallam suuratu nisaa'in gadi geessine. Rabbiin ammallee warra suuraa itti aantullee jalqabee gadi geessinu haa taasisu. اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنا نعوذ بك من فتنة النار وعذاب النار وفتنة القبر وعذاب القبر. اللهم إنا نعوذ بك من العجز والكسل والجبن والحرم. اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرك الشقاء وسوء القضاء وشماتة الأعداء يا رب العالمين. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نعوذ بك من درك الشقاء يا رب العالمين. اللهم اهدنا وسددنا. اللهم إنا نسألك الهدى والسداد. اللهم إنا نعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من شر ما عملنا ومن شر ما لم نعمل. اللهم أكثر أموالنا وأولادنا وبارك لنا فيما أعطيتنا يا رب العالمين. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. اللهم رحمتك نرجو فلا تكلنا إلى أنفسنا طرفة عين، وأصلح لنا شأننا كله. لا إله إلا أنت يا رب العالمين. اللهم إنا عبيدك بنو عبيدك نواصينا بيدك، بنو إمائك نواصينا بيدك، ماض فينا حكمك، عدل فينا قضاؤك، نسألك بكل اسم هو لك سميت به نفسك وأنزلته في كتابك أو علمته أحدا من خلقك، أن تجعل القرآن الكريم ربيع قلوبنا ونور صدورنا يا رب العالمين. اللهم إنا نسألك العافية في الدنيا والآخرة. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم أعنا ولا تعن علينا، وانصرنا ولا تنصر علينا يا رب العالمين. اللهم اجعلنا لك شاكرين ولك ذاكرين يا رب العالمين. اللهم تقبل توبتنا واغسل حوبتنا وأجب دعوتنا وثبت حجتنا واهد قلوبنا وسدد ألسنتنا يا رب العالمين. اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون، ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون، وأنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله. اللهم إنا نعوذ بك من شر أسماعنا ومن شر أبصارنا يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من البرص والجزام والجنون يا رب العالمين، ومن سيء الأسقام. اللهم إنا نعوذ بك من منكرات الأخلاق والأعمال. اللهم إنا نعوذ بك من منكرات الأعمال والأهواء والأعمال يا رب العالمين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا رحمن يا كريم. يا رب دين كان رانو فقيسين، يا رب دين رانو فقيسين، خير دين دنيا يا رب لتنوقب يا رحمن. حمتو سميبوت تدتشي البات تهريا رانا متسرت يا رب رانوتيس يا رب. حمتو الربك إناتي يا رب ننقبن، حمتو جيك إناتي يا رب ننقبن، تكاك كيس يا رب نجراكس يروهم دانا مقرتني دين كنان رابتو دين كنان شاقل يا رب نتازيز. حمتي همسيسا يا رب نراقبي، همتي همسيسا يا رب نراقبي، كجيب سيسا يا رب نراقبي، هريا بدا هريا بدو يا رب نراقبي. يا رب رحمتك نقول، يا رب رحمتك نقول، يا رب تلك كيس نجراكس، يا رب تلك كيس نجراكس يا رحمن يا رحيم، يا رحمن يا رحيم. اللهم اغفر ذنوبنا، اللهم اغفر ذنوبنا يا رب العالمين. ربي إسن هندا إسن هقنانيسو خير دين دنيا كيس ربي إسن هاجراكسو، ورن ولين قودا غرتي دعاء الرافلته، ورا قودا درسي تن الرافلته هند كينا ربي نهامل كيسو درسين اتفوفا أما اللين دابتو. وري كرا سوشيال ميديا هاروان هردفتان غرا غري زومي تكوتاتي أتشين غرتني فيدما إسنين جدا. جزاكم الله خير الجزاء. نسأل الله سبحانه وتعالى أن يعفو عنا إنه جواد كريم. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. وشكرا على حسن استماعكم، والسلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة.